درستاں چہ پیسر ما بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ استاد حیات شوکت ءَ گوں آئی ءِ جند ءِ بابت ءَ جست پرس کنیں، آئی ءِ شاعری ءِ بابت ءَ جست پرس کنیں، آئی ءَ حال احوال کنیں۔ اور لبزانکی چست و ہیر کہ استاں، ماں بلوچستان ءِ توکا یا بلوچستان ءَ چہ ڈن، اے بابت ءَ ہم ہبر و حال بی۔ استاد شوکت حیات، درستاں چہ پیسر من ترا وش اتک کناں۔ و گوں تو اولی جست اش انت کہ تو وتی جند ءِ بابت ءَ بگوش کہ تو کجے نندوک ئے و چونی ءَ تو لبزانک ءِ پڑا اتکگ ئے؟ آیا پیسرا شاعری بندات کتا یا دگہ صنفے؟ بلے واجہ، من نندوکوں چونی ءَ تربت ءِ توکا جندا کہ آ جاگہ کہ مئے لوگ ایں، آ جاگہ ءِ نام انت چیلکی لین۔ بلکہ چیلکی یک وہد و زمانہ ہاں، چیلکی بلکہ وہد و زمانہ ہم بکالی بوتہ، بلے ہما دکانداری بوتہ و ہمائی نام ءَ ہما روچ مئے ہما لین کہ مئے لوگاں آ کستیں مشہور ایں۔ ما ہمودے نندوکوں و ما استیں شاعری ءِ بارہ ما شاعری کہ استیں بلکیں 82 ءَ شروع کتا، بلے ما آ وھد ءَ کہ شاعری شروع کتگا و منا شاعری شوق سک بوتا، بغیر چہ شروع کنگا، شاعری کنگا من وت انچو دگرانی شعر ہم گوش داشتگ انت و من دیوان ہم کدی کدی شتگون و گڑا پدا منا وتا کہ شوق بوتا، من 82 ءَ وتی قلم چست کتا۔ و اے گپ من بلکیں وتی جندے دو دیوان کہ کشتا، اے دیوان توکا کہ آورتگن، کہ آورتگن گوں کہ منی واجہ مے ضمیر ءَ، منی اندر انسان ءَ بلکہ منا گوشتگا کہ سکین داتگا کہ تو چیزی بلک، تو چیزی بکن۔ گڑا ما وس کو کہ ما چہ وڑ بلکیں، چی بلکیں۔ گڑا ما اخیرا چاہت کہ دگہ چے نے، او چوشیں وانندہ بلائیں زانتکارے من نہ ہوں۔ گڑا من کستیں شاعری پڑا دور کت۔ او ما چمدا شاعری شروع کت۔ گڑا ما کم کم ءَ، کم کم ءَ دیما ہم اتکوں۔ نوں لبزانک بچا ہما چیزے کہ منا وھد و زمانہ ہم منی دود و ربیدگ انت و منی ادب و ثقافت انت۔ بلکیں ما ایشیا پہ فخر گوشیں کہ بلوچ چک آ وا منی نزیکا کہ نوکی ردوم زوری او شاعرے۔ پرچا کہ مارا مئے قوم ءِ توکا، بلوچ قوم ءِ توکا، بلکیں آ کہ پیداک بوگی بی، چہ پیداک بوگا ساریا ما کستیں بزمک دوچاں۔ ما استاد، من تئی گپ ءَ دا چہ کم برگاں ببخش۔ تئی کرا وھدے ما یک جاگہے ہستیں کہ اودا ما یک گندے درگاہ گوشیں، من آئی ءَ درگاہ ءِ نام داتا۔ تو بالا خانہ کہ تو گوشتا، اے کدی چونی ءَ ترا حیال ات کہ تو ادا بنندے و تئی بازیں مرید جوڑ بہ باں؟ بلے واجہ، من اے وقت کہ من شاعری زو، 82 ءَ کہ من شاعری کو، گڑا منی جاگہ کہ من مرچی آئی ءَ را بالا خانہ گوشاں یا کہ مثلاً ادبی جاگہے گوشنتے یا کارگسے گوشنتے و انو آت اولی پدانا مہتاک مچکدگ من کشتہ چہ 13 سالہ ما چلائینتا۔ تو ہمائی دفتر بوتا۔ پدا کستیں گڑا ما کستیں اشی ءَ را عطا شاد اکیڈمی کارگس ءِ نام ءَ دات اتنت۔ شر نہ استاد، بلے مچکدگ و تو رندا جوڑ کتا، بلے ای کہ تو جوڑ کتا کہ ایشی توکا انو ہستیں وہدا کہ بلوچی لبزانک ءِ توکا کہ آنی مزنیں نامے ہستیں شاعراں، تو چوشیں ناماں گپت کنے کہ ای ہمے دے ہمے کڈک ءِ و ہمے بالاخانہ ءِ ردوم انت کہ آہانا مرچی بلوچی زبان ءِ تہا شاعر ءِ نام دئیگ بوتا۔ واجہ، بلے اے گپ کستیں سکیں شریں گپے محمد اسحاق جان تو منا کت، بلے اے بلوچاں گپ جتا وت گلا پیمازے بوا کن۔ تو من وقتی کہ منی کرا یکے کہ اتکا اچی کہ من زانتا، گڑا اے ہمے بالا خانہ ءِ توکا من وتی اندازہ، وتی زانت ءِ مطابقا آئی ءَ دل پوش نہ کتگ و دیم نہ داتہ، بلکہ تنی وقتی وتی زانت ءِ مطابقا آہانی شعراں ہم شر کئیں و آہانی دلبڈی ءَ ہم کئیں، بلکہ وہد و زمانہاں کہ منظور بسمل بوتا اتکا، من ہم سر و سوج وتی اندازہ کتا۔ ارشاد پرواز بوتا، من ہم سر و سوج کتا۔ مثلاً علی عادل بوتا یا نصیر دیدار بوتا یا عارف عزیز بوتا، دو چشیں بازیں سنگت منی و منی چکاں۔ من نہ گوشاں کہ منی شاگرداں، پرچا کہ منگا شاعری ءِ توکا، لبزانک ءِ توکا، ادب ءِ توکا، ادب بلاہیں چیزے۔ آئی ءِ توکا استادی و ضروری ایں، بلے گپ اش انت کہ ہر کس وت زانتکاریں، ما چی کہ زانتا، ما ایشانا گوشتگ گوں و مرچی آں نام کٹتگ۔ استاد، تئی انو استیں وہدا شاگردانی تعداد تقریباً کساس چنچو بی؟ واجہ، شاگردانی کساس سک باز، بلکہ ہزاراں چہ انگا گوزاں۔ منی شاگردانی کساس ہزاراں انگا گوزاں۔ من کلا تو بلوچی اولی ہما شاعر ہے کہ آئی شاگرد درستاں چہ گیشترا۔ جی سر، آئی ءَ من وت گوشت نہ کیں، نوں بلکہ انچیں است کہ چماں آئی ءَ گیشتر شاگرد من ہست، بلے من ءَ یاد انت کہ قاضی مبارک منی کرا کہ اتکگ ءَ، منظور بسمل کسان ءَ نشتگ ءَ۔ گڑا آ قاضی مبارک ءَ من ءَ گوشت کہ تو چو نکیں کئیگ ءَ بلکیں ایک ریگ ءَ ئے۔ انچو شاگرد ءَ شر کنگ ءَ تئی ذہن کمپوز بیت، تو تئی ذہن کہ استیں سک کمزور بی پدا۔ بلے ما اے گپ ءَ آئی ءَ نہ زرت و ما اے کار کتگ و انگا کنگا اوں، ادب ءِ کارا و تا زندگ اوں کئیں۔ تئی جند ءَ وتا چوشیں شاگردے ہستیں کہ تئی، مطلب، تئی منی جست اش ات کہ من کنگی ات کہ تو کسے شاگرد وت جوڑ بوتگے یا ترا استادے ءَ؟ جی سر، من چونیا پدا ہما گپ جی کہ بلوچ چک شاعر ایں، بلے استادی لوٹی۔ منی شاعری استاد کہ فی الحال کہ ما قلم چست کتا، عابد ابراہیم ایں۔ آئی ءَ منی شعر شر کتگاں و منی باز دلبڈی کتا و منا بلکیں سکین چہ عابد ابراہیم ءَ رستا۔ ابراہیم عابد ءَ وہدے کہ تئی شعر اصلاح کتگاں، آ ٹیم ءَ تئی شعر وزن ءَ اگاں نہ بوتگاں، گڑا آ تئی گوں چون پیش اتکا، یا تب چون بوتا، ترا چے گوشتگی؟ بلے واجہ، اے منا یاد انت کہ چہ وتی شاعری ءَ ساری من نعت خوانی بوتگوں، بلکہ منا وزن سک یاد بوتا۔ بلے وقتی کہ من شاعری شروع کتگا، گڑا من گوشاں کہ ابراہیم عابد منی استاد انت، بلکہ من وتی شاعری کہ شروع کتا، واجہ سے شعر منی شر کتا بس۔ آ دگہ دہا منی وت واجہ چارتگاں، گوشتگی سک شراں۔ او منا دلبڈی باز داتا، منی تہنا سے شعر واجہ شر کتا۔ آئی ءَ چہ پد تو وت نبشتہ کنگ شروع من وت نبشتہ شروع کتا، گوں ما انگا اشیا نہ گوشاں کہ من بلاہیں شاعرے اوں، بلکہ من پدا پیش داشتگاں واجہ ءَ را، واجہ گوشتا اے سک شر۔ آ کجام سال بوتگ کہ تو ہمے بالا خانہ ءَ جاہ نشین بوتگے و نشتگے و مردماں باقاعدہ روگ و آگ شروع؟ جی سر، ما 82 ءِ ہپتمی ماہ ءَ شاعری شروع کتا۔ او 82 ءِ نہمی ماہ ءَ مئے بالا خان ءِ توکا نشتگوں و ما شعر ءِ شر کنگ بناہ کتا۔ اصلاح کنگ۔ صحیح، باز وش، استاد شوکت حیات۔ دومی یک جستے ترا اے کناں کہ تربت ءِ توکا یک مزنیں ادبی چاگردے کہ بندات بوتا، آئی ءِ توکا تو کوہنیں مردمے، انچو وہدیں کہ شاعری کنئے تو بازیں چیز دیستا و گندگا ئے۔ تربت ءِ ادب ءِ دیمرئی ءِ توکا تو اے سہرا، اے دادا کیا دات کنئے کہ تربت ءَ ادبی یک چاگردے ودی کنگا و تربت ءِ توکا یک شریں ادبی ماحولے ودی کنگا؟ سر، اے ادبی چاگرد، اے دادا، من و اول بسم اللہ بلوچستان اکیڈمی ءِ جندا دئینے کہ ما وقتے کہ آئی ءِ کرا شتگوں، ما اودا بوتگوں، آ تنظیم ءِ نام لبزانکی کاروان، بلکہ ما 13 مردم ءَ یک جاگہ بوتگاں، آں توکا ڈاکٹر فضل خالق، عبید شاد، ممتاز یوسف، و واجہ غنی پرواز گون بوتگن گوں۔ ما اے تنظیم ءِ نام کتا، من گوشتہ کہ بکن کاروان، بلکیں عبید ءَ گوشتہ لبزانکی بکن گوں۔ ما گڑا لبزانکی کاروان کتا گوں۔ منا آ سال خیال انو یاد نبی، بلے تو بسمجھ کہ 94 ءِ اندازہ بوتا۔ ما اے تنظیم ءِ توکا بوتگاں و ما اے دادا بلکیں بلوچستان اکیڈمی ءَ دئیں ہمائی ءَ کہ آئی ءَ ساری ءَ ہمائی ءَ بلائیں گل جوڑ کتا و مئے یک جاگہی ءَ گوں۔ کتگ انت سر۔